توانم باشنگری حوالان هک خود حس کردن انشاءالله ام ده پارچه سه یا ویدیو دست بکن بچک دیتیلز و تفاصیل دارین سرخ و خانیه دست بکه از چما پنجره ده چکم جا دخول طبقه بنی خاره یعنی ده دست بکم ده چما ورتکس ده ما سلایس بلین دي كما سي تقريبا حاطه فيري بالضبط دي كما سلايس تمام دي كما سلايس بوش دي هما دي رقم دودوس كم كيبورد دش ما اتش دي في ايج اختيار كم قاليها ودي بيش ما كونكت دي كما دو وش دي كما حفته اما ده تقريبا ولا اقياض بي تشترا ديما سريج ان شاء الله سريج هر وصا نفسي تشت سلايس دبا ما سري بس شور بخ زيادة باي سري هما اوديت بيتن بتا بشك مشكلة شيت بيتن يعني دي تبتشي بيشي بس احطيرها كون نفس قياس بيت كان يخاره دي سلايس كلي دي وده تمريني باشي درابي كا اتش ماكينوكا also H وده چه بيجي ده بيجي connect دكا دو ويش دكا حفته وكي خاره دا قياس دوان هر دو اشتيك بن اوا ما تشكر دمينيت نوكا درابم چكم درابم بجاشني دي خسف كم دي بما خاره بريكو extrude في حالة دوسا از دي بما خاره كما extrude دي كما سالب 0.4 سانتیم به مجور اوصا اوكي او چجور خارجي نفسي عملية دست بيكم هكا خود حس كتن او جي دي ابني دست بيكم extrude سالب 0.4 تمام اما متشكر بس دي مين تبير مشكلات منها بارچة خارج دي كما ديليت دي كما ديليت بس شوربة چلتت ويره دي چلكي دي كا بوردر ده شان كي ودي بيجي كونكت وجا في حالات دي چليتن دي اخر خاني داگرتن اگر تو گلك معقد بي يعني ده شو لك مظبوط بكي شيء في چلب كي تو شيء اوه هول بكي ها فكانه از في نقطه قال في نقطه كما كونكت هكا نبو كونكت جي شيء بكي alt to c ده بيتا كتر بيتا كات شين نقطه كبير تشيكي also تقريبا تشيكي also اوكي بس ده اوه جدا کم آموش برنده آنو که نشله کم که باردره اوه اف نقطات بيقوانينا هكذا بينو ببي تقريبا بيقوانينا ساكنة رابم هادو بس شون كم بيجمع كولابس باش رقم سيدوس كم تمام باش درابم چكم درابم چما polygon لچما create استاب خودم مشغولی و درابم polygon اکی چکم also archivo تمام هذا خلص عبدوي أبخر بي قطعة جان هيش مشكلة شنابي أفج ديارنا طبعا هاي إشكالة درابينوكا تشكي درابينوكا بجا دي بتشك ديتيلز بسيط ده بس بري از ديتيلز بدمه مفيت شكل كم مفيت رخيبه اذا درمندور خانه خرب كما كابن الشم في جدا كم عفوا دش ما طبقة بني ده جدا كم
و ده سری دست بکم also اوه دی برزه بید اوه دی بده بلکن او دی برزه بیدن دیار نکد دوست چکم تمام حطا بره درسته باش ده چکم وقتی از چید کم او خلاص کم درابم و جاشنی ده او دیکم دیکم create shape from selection دیکم linear باش اوکی باش درابم چکم درابم او خلاینه من چکری دی vertex سری دستشان کم از خرینه اینم چنکو بلکونه ای را حطا ایره بس هر نه اشکال بله حطا دی مایه که بید هم برای که خوبید تمام نه اشکاله تمام باش درابم چکم دیما طبقه خاره درابم دستشان کم وصا و درابم بشك كما inset ده كما 0.05 so also بشك تفاصيلك بداية بسيط باش دي كما extrude دي كما سالب 0.05 و ده بشينجي فاصل كم چونكو اوه تكستوري خويا تمام اوه بلا رنگ سور بید هست که دا جواز بیتن دیم سری عین نفسی تشتی کم عین نفسی شلده کم درابم نکچ کم درابم کم اینست دی کم 0.05 باش اوکی باش اکسترود كما سالب 0.05 باش درابم كما ديتاتش او منفصل كر باشي درابم چلي كم يفي دي دوست كم ودي ولي كما ها also تمام دمين دويري في جنوكا شباك دي چهار شباك وكما و از دي محتاج خريطة بام دي كما توب و خريطة بني بتاني دشان كم ريكتانجل اكا خالي دي چه كم كا محاضاتش فيري بيتم و اس نيتا اس في ريكتانجلي پانيوي كما 3 متر اوجي بر پنجره بلا 3 متر بيت آلسا بيت تماما بلا نیوه که مجالک تداها بیدن تماما باش دی کم اکسترود دا چونکو دی کم بالین و 1.8 و چنش عرض بلند بید تقریبا وکی پنجره دی آسا دی برنده بیدن جا اوه لكينا دونيف 2.5 بانيوي تقريبا بالآن دبيدن يعني معقولة سيري بيجي بشك لا بس بيجيك بيتخاري من ليماك آسا تماما دنس حكا دي مثلا هر نفسي تشت دي مثلا تقريبا بشك مجالك بده آسا که خوارب چک مجالکی بده مسافت اکا گلک آب چک ده اول چک آزیده ید چوی تمام باش درابم چلکم از درابم اوه هیکله آن هیکله خاره گلوه ده جدا کم تاکید کم که چت ناف دیورده ساکه وی حرکه اکر نو که از وی دوست کم ده چما بالین چما بالین باش برو بالین همه چکم برو بالین ساکه چلیکر تمام کلیک راسته باش convert to level poly باش یا سریجی هر نفسی تشت یا سریجی جدا کم ده دیواری گرم و ده
اختيار كام اسمه بروبوليان باش دي كما كليك باش كليك كراسته باش convert to double poly باش تدخل بينما اما شباك بتفاوضا هيج مشكلة تدانينا كلاك جان تفاصيل باش يتشيب كي قطعة بريكات تاتش قلبي نبيتا اك قطعة و تشي رنجي بيجيب قهريني هذا رنجي قهريني كم رصاصي هر موديلينج كتشيكم دي كم رنجي رصاصي شترا تمام هذا عديته هر دكا كم رصاصي ده هم بناء قطعة ان شاء الله ده درسبان تبين تبيري او انا من ايك مشكلة هاي او جي يا خوريبو و درست غزيدة هاتية هذا دي كاميرا رصاصي تمام درابو نقاط شكام دي درماندري كاميرا كوبن ايرا درماندري كاميرا كوبن لازم انت سكريبت هاب سكريبت سويب بروفايل لازم تعرف هابيتن دو بشي تشيك ايفان تفاصيله دي دوس كام و دي بخو رقم 4 دوس كام رقم 4 اختيار كام تمام ودي كما length 0.2 width 0.8 هذا معقولة قالك اما اكي كليك دي بدا تشيكت شو ليك قالك بصنايا ويا جارش also تمام قالك جا درابين كيف جا دتشكين درابين بنجرة أخرى تشيكين وهر نفسي حالتي دتشما اتش دتجربين كما لوب هكا نبتا لوب معناته دستيفا إنو بيا أبقو نبتا لوب برفي ودتش لكي دولكي ها also هاسكي خب بقينا حطها خردة شلون كي تشترا دي كما لينيار او تفاصيل كير تمام دي كما لينيار هذا منفصل كير بجا ازربهم تشكام دربهم تشك هندا اوديو لكام يطارع كي بودر ما دوره اوديو تشكام اكو بوجاناتيه يعني نبو تشتكيا از دي رقم 12 اختيار كم تمام بس رقم 12 قالك يوب زخمه ويا تك تشات نافي كدودا او صناعيه از بس نجرب نشتكم دي جوهرم كما 0.8 هذا معقوله تمام مشكلة فيتشيا أفا بتشيت ناف يعني تشيت ناف دا أوش برويت شوي ثاكي إيرا من إيك مشكلة من هاي ثاكي كان ملاحظات جاي ثاكي وشوية معناه هي تفيرتك سكا هاي نيو جرتيا يو فاكيريا جافي شوري خوبا دي كما ديليت هذا فيديو كان دي كما كات وان لاينا دي درست كام دي جدا كام كمان كا درستن ساكي وكيريش برهنده وجد رابي كي ويلت دا تشتا درس بيتن تمام تمام كما سكريبت جرا دي وده دوس كام رقم 15 بو شني هاتا گرتن بس مشكلة من قلبي هاي أبا نا إشكالة وانا المفروض لازم جدا كربا بس نا إشكالة دا وقت من نبت تمام هذا باش شم جدا كم او جي بريكوفي ولا بدي تأخير بيت بس نا إشكالة هما تجارك تشيكري دي خرج جيكا كما دي تاتش اما بس أبا يعني في كما دي تاتش بتني نفصل كم شكا بتني يا أودية يا خرابة كما 12 15 أفايا تمام أبعاد الشتى درستن
ساكنة كود تشلهت ولكها صفيت كالبنجرة تدن ساكنة كو چاويا گلک جانا مقيلة گلک تمام اول جامونو که درابين هنا بيبتنه رقم 15 بو یا 15 مشكلة 15 یا چت 19 جوا دهولي که ها خلاص چه بس یک دقیقه یک مشكلة که هی بارس که دا دیار بیتن و جی فیت کفته گلک جانای این نفسی ساکنه که کش که خرابی باش دوی جدا کن که رقم 15 هم هر اما دون وجاره دنه دوید خرابی اونا اشکالم اولا اول هم میاد دستشان که دیویل دا کلیده و احتیاط اول ایک یا دوی اول دا جدا که اول هر دو دا جدا که دیگه دی تاچ اوکی دینا به هر دو دوست که و دی رقم 15 اختیار که 15 اوکی 15 دوست که تمام باشه اولی که ها دا درز بیتن دا یازده مشکله نبیتن دینا بره اوجی هر واسه دهن دوست کن و رقم 15 تمام سوا ایچاد ناو داد دوست که به باش دولی که ها تمام اما نفس قیاسات لهذا شيء هميا بقري و برانج رصاص بده اول تقريبا گلک جانه هات تمام وكده رابين پارچه کمای یا بسيط او جي اوه كالفيا لاين كده تشيكم او جي create line create line كده تشيكم بريكو في اوه دي درس كم دي كما چند بس كان تصميم فيها كيش كذا يا جانا هذا يا جانا بس كاين هاز بيجن مشكلة مش بار ناكر هذا P01 اللاين دوس كم ليش مع P01 تا اول چجور اوکی نشکاله دوس که وی پشتو هولی که ها دا بارز بید دا به دفتره و آسا بعد سکن قیاساتش درست دا نوالا درست نیم که 0.2 دا تریج بید اول
تقريبا نفس الحجم اللي هذا. بوصل لهات. طبعا دونك السقف ايش شيكا قرميت وتشت هميت تشت خاني درس بيت همي ناحيتها. تمام. بينا فيريجي بينا فيريجي دوسكي لينيار راكي وجدي فيدوسكي كا بازدا كا بي بازدا بي بازدا جي دولي كاها جدو خو زحمتنا دا يعني دا وقتتاش نجدن هما دوي كوبي كي ودين خاره آيرة تقريبا. تمام. ببچكي وگرگا چک 0.15 هذا جوالي هاد. تمام. أبدي كم بشك كلاك معظمة كمان 0.12. تمام. يهردقو جرم ودي كما رصاصي دو درز بيتن أفاد شو. تمام. دميت هذا طبعا هذا جيب صنايع هاد نخب نفسي شوله همي اكن ولكن هكا لينيار وبشنو ديجري ودي بيجي بازدا دوسكي راجي بخويا درستامو بس دي بالدين بو مصادر بارز بيتن بس ودي قيمته يجي كما 0.2. تمام. دي درجاجي تشيكين درجاج دي بو تشيكين also يشينا لينيار لكن شو الشان صناعية يعني هكا تسكريبتا بيت بس هكا تبدا ستيفا ولوفت تبكافيه تدي جالك تاخير بي جالك وجالك هذا كان مشكلة ما تشيبو. تمام. يو تشاجور جاء بيت فيا تبكي تشلو بنج تدرس بيت بس نا تشلو بنج والله كان نوت درسته ده تأكيد ك تركيبه. تمام. تمام. تلجان لهات أفجي بدأت هالوسط كيف أخوي كما لينيار وده شيء كان في بريكا وصا كان بازدا هذه صفر كم
ساكيرا مشكلة منو هاي بيك فانا بيا معناه چه معناه او لاينو تكيشوي لاين دوي كشو فاكي شكاستيا كشو شكاستيا اس متأكد ما ابعي شكاستيا جد ايرا هو لك اياها ونجيها مؤخرا هو لبكها ويل داكي لبدا درست ويلد تمام دي باش دي ما فيري اسمها بازده اختیار کم باش دي بجوارا فيري تمام اوه چه بو دينا ايرا كما لينير لفيجي نفسي حركة كما بوزده ولا بتشكني فاك بصبي تدفيجي اگه تا ازعاجتك كانت مثلا بتجانينه تشي اوي كم كي 0.15 ساكيد فيتها ديواريات تماما شيجي خرب كي 0.15 او خر طابعته هيش مشكلة نينا عندك غير قياسا شكل كم مثلا 0.15 ليرة 0.15 ما فيرجي أين نفس الشغل دوا كم كما 0.15 معظم بعضها وقياس دوي من الزفران ديالها أصلا يا معظمه بچك مشكلة هاي وقت الزيادات كم او دي بيت معظم بيت تدوس كذا تمام نهش كلها لا اوكي كلاك جاليات تشيفير بجري قاليها كالينيار سراويجي تشيكي تفاصيل جان دايما اكا مروفندي اهتمام بدا التفاصيل كلاك جان لتت يبرا دايره
دیگه جیبم بس دی لاین خوش تا زیده کم دیبا ما حطا ویره تمام اتركها رقم 4 دست کم تزافرینم ولا اوصا بیتن سبب چاكي بچيكا دا مدويد خرق قياس بيتن او گلك لعب معظم أبا من مير راكر و أنجل جي نوت من صفكر أبا جاشتا جيخو جانتر لهاد تمام تقريبا قال جان لهاد دبین دوره پنجره بچیک جی گلک بسنا یعنی چا چکی ساکه اما سا چید کن پنجره بچیک دیکما لینیار تمام دیگرم بدک ستو همی هر دوگا دیکما ویلد باشی وقتی مزان درسته دیکما converted double poly یادی تو چکم سبب من نیوه که آسا پاشی ویجاش نیه تفاصیل دمه کما insert کما 0.05 پاشی 0.05 جرا کدی با سالب است سالب تمام باشی این سه کدی باز جاریز رفته بشینگی اکسترود اکا کم سالب 0.0 اک یا سالب 0.02 تمام باشی دیکم چه دیکم دیتاچ فاصل که اوه دیتاچه طبعا یادتانه که دی بچه ستیر که برکا شل چونکه دی خامه دینه خامه نکاس شل بلکز دینه بلا بشتر جور چه درا بلا هم تبید تمام اوه دی کمال اساسی اوه بلا شین بید هل اساس جان افغان هذا بيت على أساس جامعة هذا تشيبو درسته حتى يرى بلا درسة سي بيت حتى يرى بلا خلاص بيتن ديمين تبيري درسا چاره انشالله تفاصیل بتر دینه دیتیل سا چطور ساده بتر دینه انشالله دا خانی برچاف کوید دا جام بیتن انشالله دا بدلی هواجی بید دیمین دویره پاش راین در رو تکشتر پاشید سر به موضوع آقفی